هاء منهنجي ڦرموٽڙي، اڄ تون مون کي اهو سچ سچ ٻڌاء ته تون مون سان ڪيتري محبت ٿي ڪرين؟ هاء گهوڙا، جلدي ٻڌاء، جلدي ٻڌاء. هاء منهنجا ڪٽليء مانڊا عاشق، مون کي توسان ايتري محبت آهي، ايتري محبت آهي، جيتري لوٽي کي لسيء سان، پٺاڻ کي نسوار سان ۽ ماستر کي پگهار سان. سچي؟ سچي. ڦرموٽڙي! بل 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 بل. هٿ ڏي مون کي. ڦرموٽڙي! هي آئون ڇا پيو ڏسان؟ مون کي دم ۽ دلاسو ۽ لاٽون کي ڏنو اٿئي پاسو. ڦرموٽڙي! ٻڌاء ڪين نه پنهنجي سڪل پاٻوڙي کي ته تو محبت مون سان ڪئي آ ۽ شادي مون سان ڪندينء. ڦرموٽڙي! ٻڌائي ڇڏ هن ڪوڪڻي جي کودي کي ته تو پيار مون سان ڪيو آ ۽ شادي به مون سان ئي ڪندينء. اي گهوڙا مئا، اوهين ٻه ڄڻا ۽ آئون هڪڙي، پهرين اوهين پاڻ ۾ ته فيصلو ڪريو ته آئون شادي ڪريان ته آخر ڪنهن سان ڪريان؟ اي ڪنهن سان وري ڪنهن سان؟ شادي تون مون سان ئي ڪندينء. نه نه مون سان. مون سان. نه مون سان. مون سان. مون سان. مون سان توکي چيو نه مون سان. مون سان. شادي مون سان ڪندين. اي مون سان ڪندين نه. مون سان ڪندين. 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 مون سان. مون سان ڪندين. مون سان. شادي مون سان ڪندين. مون سان. اڙي ابا هي ڇا؟ اي ترسو. ڇا پيا ڪريو اڙي نڀاڳا. جو موسو اي موسو موسو ڪندي شادي. بابا ڪهڙو ڏچر پيو بنا تي لايو بيٺا آهيو ٻئي ڄڻا، آخر اوهان ٻنهي جو مسئلو ڪهڙو آهي؟ ادا مسئلو هي آ ته آئون فرمٽوڙي جو سچو پچو عاشق آهيان ۽ سچي پڇين ته سڳو عاشق آهيان، پر هن نڀاڳي اچي وچ ۾ تنگ اڙائي آ. هي به شادي ڪرڻ جو خواهشمند آهي. معنيٰ چئبو ته گاڏي هڪڙي ڊرائيور ٻه. ها ها يار اسين ٿا توکي پنهنجو چڱو مڙس بنايون، اسان جو ڪو اهو فيصلو ڪر. بابا ڳالهه ٻڌ، مون وٽ ايترو ٽائيم ئي ڪونهي جو اوهان جهڙن وانڌن عاشقن جا به فيصلا ڪريان. باقي ها جيڪڏهن چڱي مڙس جي پڳ مون کي ٻڌايو ٿا ته ڪو مسئلو ڪونهي، آئون چڱو مڙس ٿيڻ لاء تيار آهيان، پر شرط ان سان چڱو مڙس بڻائيندا ته ٻنهي کي فيصلو به قبول ڪرڻو پوندو. هلو ٻڌايم پڳ. اي بابا مائي تون ته هٿ پري وڃان، پڳون مڙس ٻڌندا يا رنون ٻڌنديون؟ رنون ٻڌنديون ڪهڙا فيصلا ڪنديون، پري ٿي ٻڌايون. آستي وٽ ڏي. اي بابا آستي آرام سان. ها بس بس بس. اڙي بس. لهڻ جوڙو ئي ڪونه ڇڏو. بابا هاڻي آئون اوهان جو چڱو مڙس ٿي ويس. صحيح آهي نه؟ هاڻي مون کي پهرين ٻڌايو آئون جيڪو فيصلو ڪندس اوهين ٻئي قبول ڪندا؟ ها ها قبول ڪنداسين، ڇو ڪونه؟ ٻئي ڪندا؟ ها ها. مائي ٿورو اورتي اچ. هاڻي هيئن ٿو ڪريان ته آئون فيصلو ڇڏيان ٿو مائيء تي. مائي جنهن اوهان ٻنهي مان جنهن کي به قبول ڪري. ٺيڪ آهي نه؟ ٺيڪ آهي. نينگري بابا نالو ڪهڙو اٿئي؟ نالو منهنجو آ ڦر موٽڙي. ڦر موٽڙي، سبحان الله سبحان الله. ابا ڀلا تنهنجو مائٽن نالو ڪهڙو رکيو آهي؟ لاٽمو لاٽمو. لاٽمو ماشاءالله. ائين بابا سڄو لاٽمي جهڙو. ڀلا اهو ٻڌاء پٽ ڪنهن جو آهين؟ پٽ پٽ ناٿي نڀاڳي جو. ها ته بس هاڻ فيصلو ڇڏيون ٿا مائيء تي. بل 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 بل. نينگري هاڻي ڳالهه ٻڌ، آئون ٽي دفعا توکان فيصلو وٺان ٿو هن نينگري باري ۾. مون کي رڳو ايترو ٻڌاء ته لاٽون پٽ ناٿي نڀاڳي جو توکي قبول آهي؟ ها ها مون کي قبول آ. وري پڇان ٿو سوچي وٺ، لاٽون پٽ ناٿي نڀاڳي توکي قبول آ؟ مون کي قبول آ. پر کڻو بيٺي آئي مائي بابا. ننگري آن وري ٽيون دفعو ٿو توکان پڇان ته توکي لاٽون پٽ ناٿي نڀاڳي جو قبول آهي؟ ها ها مون کي قبول آ. قبول آهي ته پوء مون کي به قبول آهي. ابا مبارڪون ڏي. ڇا جون مبارڪون؟ اهو فيصلو مون کي قبول نه آهي. اي قبول ڪونهي ته پوء هٿ ڪڍ. ته آئون نٿو فيصلو ڪريان. اها ڪا فضيلت آهي؟ هڪڙو اوهان مون کي چڱو مڙس پاڻ بنايو ۽ فيصلو به قبول ڪونه ٿا ڪريو. آئون ڇا ۾ چڱو مڙس آهيان؟ نٿو فيصلو ڪريان، مڃان ٿو. هٿ وري ڀوتار ٿڌو ٿي، ٿڌو ٿي. اي تون رڳو هن نڀاڳي جي باري ۾ پيو رن کان پڇي، تون منهنجي باري ۾ ته پڇي ڏس. اڙي پر بابا مائيء کان مون ٽي دفعا پڇيو، ٽئي دفعا چئي ها قبول آهي. نه وري تون منهنجي باري ۾ به ته پڇي ڏس نه. اڙي بابا ڳالهه ئي ٽٽي وئي نه. نه نه پڇ منهنجي باري ۾ پڇ، خبر توکي ڇا ڪرائي سڄا ڇڻي پوندا. پڇيس. ها ڪندي. ها ڇو ڪونه ڪندي ها. هل ٺيڪ آ تون چوين ٿو ته کڻي پڇي ٿو ڏسانس. نگري هل هاڻي هن کان پڇان ٿو کڻي. دل ۾ ڪندو هروڀرو ابا ابا نالو ڇا آهي؟ نالو اخروٽ. اخروٽ نالو سٺو اٿس. ابا پڻهين جو نالو؟ بچو ڀينگو. بچو ڀينگي جو پٽ. ها. ائين ئي ڀينگي جو پٽ ته پوء هاڻ مائيء کي ڪهڙو سٺو رکندي. هل ٺيڪ آ کڻي پڇانس ٿو. نگري اخروٽ پٽ بچو ڀينگي جو توکي قبول آهي؟ ها ها مون کي قبول آ. هي ته قبول آهي. وري سوچي ته ٻيو دفعو ٿو پڇاني، اخروٽ پٽ بچو ڀينگي جو توکي قبول آهي؟ مون کي قبول آ. با قبول ڪري پئي. وري آخري ڀيرو ٿو پڇاني، اخروٽ پٽ بچو ڀينگي جو توکي قبول آهي؟ ها ها مون کي قبول آ، قبول آ، قبول آ. ابا مبارڪون هجن. لک لک مبارڪون هجن. نه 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 اهو فيصلو مون کي قبول ڪونهي. توکي به قبول ڪونهي؟ نه. ته پوء ٻئي وڃي ٻڏي مرو. آئون نٿو فيصلو ڪريان. هي ڪا شرافت آهي ڇا؟ چڱي مڙس جي پڳ به اوهان مون کي پاڻ ٻڌائي، وري چڱي مڙس جو فيصلو به قبول ڪونه ٿا ڪريو. ته پوء وڃي سائين قائم علي شاهه کان ڪرايو. آئون نٿو فيصلو ڪريان. هڪڙو هڪڙو ته نه مائيء مونجهائي ماريو آهي، جهڙو نالو ڦر موٽڙيانس، ڪيڏي مهل اکروٽ جي پاسي به ڦري، ڪيڏي مهل لاٽون جي پاسي به ڦري. انا شڪر جو مون منهنجي لاء ڪونه پڇيس، جي آئون منهنجي باري پڇان، ٿي سگهي مون کي به قبول ڪري ها. اي گهوڙا مئا، پوء تون به ته ڀاڳ آزمائي ڏس. ابا، چوي ٿي ته پوء کڻي آئون پنهنجي لاء پڇي ڏسان ته اوهان کي ڪهڙو ٻرو آهي ڀلا. نينگري. ڀلا اهو ٻڌاء ته ڀلا آئون توکي مفت ۾ قبول آهيان؟ ها ها تون به قبول آهين. نه ابا آستي ته ڦاٽو، اڳي ئي دل جو مريض آهيان، منهنجو ساهه ذري گهٽ ئي پانچن مان اچي نڪتو هو. ٿورو ٿڌا ٿو، پڇڻ ته ڏيو نه، هڪڙو دفعو مس پڇندس، ٿي سگهي ٿو ٿوري ڦري وڃي. ننگري وري ٻيو دفعو ٿو پڇان، آئون توکي ڀلا هرو ڀرو به قبول آهيان؟ ها قبول آهين. اري آستي آستي آستي، ڀلا رن مون کي به قبول ڪري، اوهان ٻنهي کي ڪهڙا به ڪرنٽ لڳا. ماٺ ڪري ٻڌو ته سهي، اڃا ٽيون دفعو رهيل آهي نه، پڇانس ٿو. بابا ننگري، ڀلا آئون سوچي ٻڌاء، سوچي ٻڌاء، هر بر مڙس وڙهائي چٽ نه ڪر، سوچي مون کي ٻڌاء ته آئون توکي ٽن ڪپڙن ۾ قبول آهيان؟ ها تون قبول آهين. مبارڪون مبارڪون مبارڪون. بس ڇو اوهان جو اڇو منهن؟ اڙي چڱي مڙس جي فيصلن کي ائين لتون هڻندا ته قدرت طرفان اهڙو ئي اوهان جو ڪارو منهن دانگي مان ٿيندو. هليا هليا هليا. ادا کڻيو ٿو وڃي. پٽ نه وتي ويو ادا.